السلام علیکم گلیں چاروکاں، من اکرم شواز وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، مرچی من شمارا یک وشیں حالے دیاں۔ حال چو اے ڈولا انت کہ بلوچی تامرانی نامی رائٹر، ڈائریکٹر البخش حلیف ءِ یک نوکیں تامرے پیداک انت۔ آ تامر ءِ نام انت نشار۔ ہمے عید ءَ بعد آ اسکریننگ بی، عید ءَ بعد پدا اسکریننگ ءَ چی پد پدا البخش حلیف ءِ چینل ءَ شمارا دست کپیت۔ و بیائے نوں ما شمارا اے ازمکارانی نام ءَ گوشاں گوں۔ سوجکار انت البخش حلیف اور نبشتہ کار انت اور ڈائریکٹر انت البخش حلیف۔ ازمکارانی نام انت نذیر ڈاگ، احسان دانش، طارق مندش و زالبولانی نام انت خالدہ خالد، فاطمہ دوست و اے تامر ءِ توکا بازیں ایکٹرے شمارا گندگا کیت انت۔ عکس کش انت فیصل مراد۔ بیائے نوں اے تامر ءِ ٹیزر ءَ چاران ایں۔ گوشتا بی من گو بیا ما کایاں مقصود۔ بگوش منی قبلہ۔ گندے اے لوگ ءِ تہا ہر یکے منی گپ نہ زاناں، گڑا ما یہ لاش ءَ ایر کناں، لاش ءَ۔ مئے شما درد دلا داتا۔ تو من انچو دوست بئے، انچو من وتی پت۔ یا اللہ، توبہ من۔